ኤርትራ ድሕርቲ ብዝተፈላለየ መልክዓት ካብ ጉዕዞ ልምዓት ንምኽላፋ ብጽላእቲ ከጋጥማት ጸንሐን ዘሎን ውዲታት ሳላቲ ንሃገሩ ኣሕሊፉ ዘይህብ ህዝባን ሳላቲ ብመጉዕባዕ ሓያላን ዘይጽዓድ መሪሕነታን ነፍሳ መሊኻ ክትከዶ ጸንሐት መንገዲ ናብ ምዕራፍ ንምብጽሑ እንሆ ናብ ድርኩኺት በጺሓ ምህላዋ ዓወት ኩሉ ሰናያ ዝምነ ዜጋ እዩ ካብ መጀመርታ እትመሪር ብጥዑም ከም ዝድበስ ኤርትራ ጽኑዕ እምነት ሒዘያ ተበጊሳ ትንቢታ ክሰምር ምዃኑ ከይተጠራጠረት ነቲ በይና ዝጀመረቶ ጉዕዞ ብዓቢኡ በይናያ ወዲኣቶ ክበሃል ይከኣል ሃገር ንምምጻእ በይና ተጋዲላ ሃገር ንምውሓስ ኣብ ዝተኻየደ ዳግማይ መኸተውን ብደግሲ ጂኦፖለቲካዊ ሒሳባት ኣብ ጸግዒ ፍትሕን ሕግን ደው ዝበሉ ሃገራት በጻብዕቲ ዝቁጸሩ እዮም ጸኒሖም ድምር ናይዚ ኩንነት ዝድማ ዕማማት ሃገራዊ ህንጸትን ልምዓትን ዝያዳ ክኸብዱን ናህሪ ገስጋሳ ድማ ክጎድልን ተቐሲቡ ድሕሪ ካልኣይ ዓለማዊ ኹናት ህዝቢ ኤርትራ ከም ዝኾነ ጥራይ ዘይኮነ ቅድሚ ዝኾነ ካልእ ናጽነቱ ክጎናጸፍ ዝግብኦ ክነሱ ብናይ ሽዑ ሓያላን ኤርትራ ስትራቴጂያዊ ረብሓታትና ኣይተገልግልን እያ ተባሂሉ መባእታዊ መሰሉ ስለተነፍገ ንኣስታት ፍርቂ ዘመን ወይ 50 ዓመታት ኩሉ ፖለቲካዊ ውዲታት ምምቕቓልን ምትፍናንን በራሪዙ ናይ ምልሓቕ ፍሕሶታት በናጢሱ ን30 ዓመታት መዘናብ ዘይርከቦ ጅግንነትን መስዋዕትን መኪቱ እዩ ናጽነቱ ብኽብረት ልዕልና ሕጊ ጨቢጡ ኩሉቲ ኣብ ዓለምና ዝውሃብ ሓገዛትን ጉሩህ ምድግጋፍ ዝመስል ዕርክነትን ኣብ ዝባኑ ካልእ ኣጀንዳ ሓዚሉ ስለ ዝመጽእ ኤርትራ ንልኡላውነት ይኹን ዋንነት ናጽነትን ፖለቲስታትን ናይ ልምዓት መደባታን ኣብ ዋጋ ዕዳጋ ዘእቱ ብሙስሊም መንፈስ ተጐልቢቡ ዝመጽእ ደገፍ ኣይእንገደትን ውሑስ ጎደቦን ንኹሉ ዘርብሕ ሽርክነትን ግን ነቲ ኤርትራ ኣብ ህርኩትነት ዓቕሚ ሰባን ዘይነዓቕ ባህርያዊ ዕድሎታን ኣገዳሲ ጂኦግራፊያዊ ቦታን ብግቡእ ተጠቒማ ብዘተኣማምን ዘላቕነት ዘለዎን ናህሪ ኣብ ጉዕዞ ልምዓት ክትምርሽ ኣገዳስን ሓጋዝን ስለ ዝኾነ ብዕቱብ ትጽዕተሉ ጉዳይ እዩ ኣብ መንጎ እዚ ጥሙሕዝን ኣብ ዓለምና ዝኽሰቱን ኣብ ባይታ ዝጋሃዱን ኩነታት ጋግ ስለ ዘጋጥም ግን ግዳማዊ ኩነታት ምቹእ ኣብ ዘይኮነሉ እዋናት እውን ጉዕዞ ልምዓት ሃገር ጆሆ ከይተታሕዘ ብዓቕምና ክሰላሰል ኣማራጺ ዘይብሉ ግዴታ እዩ ህዝቢ ኤርትራ ነታ ከቢድ መስዋዕቲ ከፊሉ ሓራዝ ገበራ ዝዓነወት ሃገሩ ክሃንጽ ኣብ ዝተበገሰሉ ዕረፍቲ ብዘይሂብ ተጻብዖታት ጆሆ ሒዝካ ንምስናፉን ንምጽዓዱን ትርጉም ኣልቦ ፈጠራታት ግጭታት ዶባት ናይ ጠቐነ እገዳ ቁሉዕ ወተሃደራዊ መጥቃዕታት ፖለቲካዊ ውዲታት ቁጠባዊ ሸርሕታት ናይ ፍልሰት ኩናት ናይ ምንጻልን ምስይጣንን ስነ ኣእምራዊ ወራራት ዝተኻየደ በደል መን ከመብነኖ ብዘይካ ጽንዓት ህዝቢ ኤርትራ ዘብል እዘን ሎሚ ብተምሳለ ገነት ዝግለጻ ዘለዋ ሃገራት ኣብ 30 ወይ 50 ዓመታት ድን ኣብ ዝበጺሕንኦ ዘለዋ በጺሕን እቲ ኣማኢት ዓመታት ዝወሰደለን ጉዕዞ ልምዓት ንኻልኦት መወከስን ድዩ እቲ ኣብ ምምዕባል ዝርከብ ሸነኻት ድማ ይሕጸር ይንዋሕ ነቲ ኣብ ልምዓት ዝሕልፎ ዘሎ መስርሕ
ናጽነት ረኺቡ ክጓዓዞ መሰሉ ጥራዩ ክኸውን ዘለዎ ኤርትራ ድማ ነቲ ዝሓንጸጸቶ ናይ ልምዓት መደባት ከተተግብር ክትክእል ክትሕገዝ እምበር ክትቁጽ ኣይምተገብአን ሕጂ እውን ብዘጋጥሞም ዘሎ ውዲትን ዓለቑን ከይተዳህሉን ከይተኸርሞዩን ህዝብን መንግስትን ኤርትራ بعقمهم كتجبروا زخلو بب مدرخ استكبر نايل معات مدبات كيسهم كجعزو مريتهم علو ناي هنسات هاجر بعزنا برجو من رشان مقصال كا نا أفراين نتن في الرياتن زوجل بطون حقنيا قطباوي أبيات يدروخن مسرة أويام برنامجات بتجهد كليسنا لأكل سجاتات غيرنا بعاصفة حيلن نهرن نمقسقاس قربن أقلقلت الناي كم قدامنتات نزستن سرياتن حرشان قريتن اندسترين زوسخ مبرزي ودل بمحبول ميلان تكنولوجين أم على زوعل برنامجاتنا محسان مربب سرقياتات بابورن مقد جمدن شامبوقاتات ندادن أبسلست مدرخات مالت مهداس سنحن من محياش نسلوط النتن حدستن معرة بقعات تكبارة ناي عينتن كالطفن مورتات ودباتن جماجمن تعاقيتن تقوتين سنح بروجكتات أبرابيركا بزتا محايشو والطنات أوش تدفح شركنا تاون التحقيقات من طاف ممنشاو ساعتن أقل قلوت إلكتريكن نابعنوة تقاماقيمو نزلو نايحرقي قوزيو مسرعات نامبتسانه مدرخ أسقيركا سفح تدلايتات بزي سكفتاز عقبن سرعات داقم وطنكا متقبار بقوعن سلوطن زمناوي زبيتاوي مقعزيان مراخبيتاتن بزتا محايشة وطن مزواوي مرببات مقططام منبر عبايتي كم حدا خاب مسرت أو ملكعيتات عينت هوات زاقيت نزي سلطنا بروجكتات بزتا حدث وطناتن زحاشة تكنولوجين بقعتن مدراخ أقلقلت تعنان تمهرتن تعناو تحت أغرسي نسفح عينتاو شفنا معبالو دينامو لمعاتن هنسات هاقرن نزغونا سقا سبنا نقولبات كعا سرعات أغربات زحيل أدمعي كلو وناو وفرن قدام سلاتاون اندسترياون بروغرام وانين بوانين مزكايت وحقوح خلصا زتمحايشة مرحا قدنا وفري أركيكا متقبار أب إرترا زندف ناي لمعات مدبات أب زهاقر محبراوي فتحين منقاس يقدام النتو إرترا سقاتاتا ترديفان رحوط أميتا بغنت بكل شنقاتو تقاس إيران وقيدان زموصات تقعزو تملس كان دحريت مفتاشون بزحن أبحاثير حتتا تزرزيرو زي ودا أكوان تخوني نوتم أوراتات مذكر نمتساون سئلي سلزهبو مرآيوم واناوية قداسنة اللوو إرترا كينوتم بعيني زرأيو تجبتي زساحاتهم سرحات اتقدامنت زهابتون زسعارتلون فرز رخبتلون مدب اتي عقم سبان ممعبال زوصدتو عبس قمتيو من نبابرو حزب إرترا نممحياش ناي قداموت قداماي علامة منقست إرترايو ازدما محبراوي فتحي بمنقاسي زقلات ناي موداتا معراف دما حزبي تتقامي صقاتاتو نكخون كتصعر تصنيحو نز علامة نمتكبار دما اتقداماي ناي محبراوي فتحي مرأيا عقم سم معبال بمخانو زهاجر كسرحلو كم صنحت أتوم أمول إرترا تزرقيهم زلو فلتت زقسمو تكالات مسكر يوم نزي بقصرو وحود جنكا أدمع زخون هزبي حسكايو نايل معات مدبات زتكبر زلو
ኣብ ማሕበራውን ቁጠባውን ጽላታት ተመዝጊቦም ዘለዉ ዓወታት ነቲ ክብጻሕ ዝድለ ዕላማ ወቂዖም እኳ እንተ ዘይተባህለ ናብቲ ዝቕጽል ደረጃ ንምድያብ ግን ኣኽኢሎም ኣለዉ። ኣብ ኣገልግሎታት ሕክምና፣ ትምህርቲ፣ ማይ፣ መጓዓዝያ፣ ፀዓት፣ ምዕቃብ ማይን ሓመድን ወዘተ ኤርትራ ርኡይ ዝላ ኣመዝጊባ ምህላዋ ካብ ካልኦት ምስጋና ትጽበየሉ ጉዳይ ኣይኮነን። ብሞያ ሕክምና ንምጅማር ንኤርትራ ኣብ 1991 ብሞያ ሕክምና ዝፈልጣ ሰብ ሎሚ እቲ ፍልሊ ኣዝዩ ዓብዪ ምዃኑ እዩ ዝምስክር። ኣብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ጀነራል ዳይሬክተር ክፍሊ ሓበሬታን ካርታን ኤርትራ ጆሜትራ ጌታቸው መርሃጽዮን ካብቲ ብደረጃ ሃገር ዝተኣከበ ሓበሬታ ነቲ ልምዓታዊ ሸነኻ መልኪቱ ካብ ዝሃበና ሓበሬታ بملكعي ناي أبسال سعلم زركبها حجرات بناي WHO ملكعي آخر نحر كينو حد حكيم نعسر تشح حد نرس دمها نحموش تشح يدول لو ما بس إحنا هذا درجة جن نحنا حد حكيم نعسر 4 تشح بس إحنا لنا كم دمها حد نرس نخل تشح أنت شعت 230 حد بس إحنا لنا በዝምዕቅ እንበአር ኤርትራ ኣብዝሓሸ ቦታ ምህላወይ ዝግለጽ ዝርግሐ ናይ ኩሎም ማሕበራዊ ኣገልግሎታት ምዕሩይ ንምግባሩ ዝተገብረ ጻዕሪ ድማ ካልእ ሰናይ ጎኒ እዩ። ዛጊት 6 ሆስፒታላት፣ 10 ሃገራዊ መወከሰ ሆስፒታላት፣ 14 ኮማዊ ሆስፒታላት፣ 54 ማእከላት ጥዕና፣ 8 ናይ ኣደን ህፃንን መከናኸኒ ክሊኒካት፣ 193 መደበራት ጥዕናን 59 ክሊኒካት بدمر 344 تكالات عنا بمعروي زرقحي أب إرترا تتخيلن نهزبي أقلقلوت يهبالوا أب تمرتون بتمساسالي من إسيات إرترا بستفلالي فلتتات عابيوم أب هنسات هاجر إيدون كحوسو خقبر تسنحي سعرن زرقحي أبياتا تمرتي أمولو هاجر نمرققات انتصريح الليو بستفلالي موياتا سلتينوم زلو من إسيات إذا هاجر اتحاتو طلبات دما يمالو لو أبشحن شعات ميتن تسعان حدنا بإرترات أنحة تمرتي بعينوتون بزحون أزي تحت منباري ذكر زرقحي أبيات تمرتي نقول نقديفنا كبابي كلتا ميتن شح تمهارو ترايوم أبشحن شعات ميتن تسعان حدنا ماد تمرتي تساتفون يروم نتخلو استساقرا بالدهوتات أب قمت بمئتاو لومي أبزا هاجر لعلي شمونتا ميت الشح تمهارو يوم زمهارو زلو ناتزرقحن من رقاقات زحقز موكس دما لومي أبي إرترا أب درجة عدي حانتنا يقدم تمرتي مالت كيندر غارتن بيت تمرتي أوشت ناي 3 كيلومتر رحكات حانتنا يمبقاتها بيت تمرتي خطهلو أوشت 5 كيلومتر دما حانتنا يمأكلاي درجة بيت تمرتي خطهلو أوشت ناي 10 كيلومتر دما حانتي ناي كالاي درجة بيت تمرتي كم تهلو توتينيو أبيات تمرتي تزرقي حزلو بزم مقانيو أبيات تمرتي أب إرترا تزرقي حزلو نتي أب شحن شعات ميتن تسعان حدن زنبرة بزح أبيات تمرتي مسز حجبس حوز الله كان الناس أزرق لنا أب شحن شعات ميتن تسعان حدن أب زوبا مأكل 4 أبيات تمرتين تنيرن لومي 250 كلتن بس إحنا اللوا أب زوبا قاش باركا 5 أبيات تمرتين تنيرن لومي 360 بس إحنا اللوا أب زوبا عن سبا أبشحن شعات ميتن تسعان حدن 56 أبيات تمرت تراين نيرن لومي دما 253 بسيحنا اللوا أبزوبا دوبوب 30 حدن ترايز نبرا أبيات تمرتي لومي 304 بسيحنا اللوا أبزوبا سمينا وغيح بحري أبشحن شعات ميتن تسعان حدن 20 حدن ترايز نبرا أبيات تمرتي لومي 270 كلتن بسيحنا اللوا أبزوبا دوبوبا وغيح بحري أبشحن شعات ميتن تسعان حدن 10 توكلتة رايز نبرا لومي 54 بسيحنا اللوا
بزي كازي عبشن شعات ميتن تسعان حدن حانتي ترايز نبرت كولج لومي شدشتا كولجات بتسحنا اللوا تغلال لامبار عبشن شعات ميتن تسعان حدن بزحابيات تمرتي اب إرترا كلتا ميتن عصرتو حموشتن تراين تنيرو لومي بشدشتا عزفي عابيو شحن 147 بصيحو مهلاو مرأي وصيت نايتي عتوب صعرمبر بخوف كواز مصلوطي كم زي كوينينا نردا إذا كل سرحات مستيا قديمو استتقصي بدوهتات استسرحي مخانو مزخخار دما اوانيو ابتمرتي اتزاي تبصحون كبصح مخانو زطراتر يبلون بملو ابسرح زركب ماشينرتات زنقساقسو عبيت منجدتات سرحو ديغاتات زهانصو عبيت ناي ماي گنئتات سرحون زتقلون زلو اتم كاملو هاجرنا مصو اب ناي تكنيكن مويان ابيات تمرتي زسلطنو زلو منسيات ناي زهاجر يوم نتن بستفلالي عودتات عقمسب زعبيا زلوا ناي لعلواي درجات كالات قديفكا لومي ابي ارترا تخفيتن زلوا ناي مويان تكنيكن ابيات تمرتي ازيان بزحاتين اب نعفا ماي حبار حقاز دكم حري اسمرا سوان عدهالون تمسريتن زلوا ناي مويا تكنيكن نقدن ابيات تمرتي بب عامتو بعسرتات اشحات كيلاتات من اسياز زفريا زلوا لعلي 97 مئتاويت كابزن ابيات تمرت دما بملك احدرتي مالت بوردين سكولسين تودي بنزلوا احداري بيت تمرتي ويدما بوردين سكول مالت ترى بيت تمرتي كونن نتمهاراي ممهاريو مصحفتو مغبو مدقسيو حكمنون كالي هيوتون بملو نخلت عامت كتقولو مالس سلازخونه منغستي إرترا سالاكومو زغبرن كل زيغا اما عد تمرتي كساتف سلازبقعن لومي اب إرترا بخنه توجيدو زلو اب تمرتي زغبر وصايتات بمرأي مبار قدامنت منغستي إرترا انتاي مخانو نمفلات ازيو حغازيو اب إرترا صروي ماين حبرتسب مزرغح مسل نفس وكف زيغايو لومي استات شحن 860 منጭታት ናይ صروي ماي كم زلو يحبرتا منستري مريت الماينا كبا مزنغر بسنكتي ازيو اريغو تصنحن ملوات زغبرلون زلو ناي ماي معدل شامبقوتات متعراين محداسن تزي كوينو لومي اب إرترا سنت ما يلن مغنياتو ابز هاجر لومي كساب 700 مليون تربيعت متر مايو ابديغاتا تعقيب زلو از صبصاب زي نتن تحت 10,000 متر كيوب ماي زحزا 945 اشتو حصبتاتن رايتاتن دما يتقاللني ازيان من بغديان صروي ستا ماين نطريتن حرشان زخون اغلغلود يهبالوا بسولار استحجزه ممنጨوي نايما يالو بموتور استحجزه ممنጨው ما يالو قالو بግራቪቲ ዝዕደል መመጨው ማይ ካለና ማለት ስለዚህ ኣብስተፈላለየ አካባቢታት ሎሚ ካብ ኣፍ ደገ ገዝኡ ኸይርሓቀ ማይ ከም ዝረክብ ይግበራሉ ማለት እዩ እዚ ኸ እንታይ ዝሕግዘና እቲ ወፃእ ናይ ሕብረተሰብ ብፍላይ ከዓ ናይ ደቂ ኣንስትዮና ወፃእ ኣብ ትምህርቲ ኸይድ ህባ ኣብ ካልእ ኸይድ ህባ ኣብ ሙሉእ መናብሮ ጥራይ ሓሲበን ክኸዳ ፀንሓ መሰለኒ ኩሉ ነገር ገብራ ስለዚህ ግቡእ ናይ መንግስቲ ድማ ኣብ ከባቢኡ ኣብ ኩሉ ናይ ዓድታት ማይ ኣብ ቀረባ ከም ዝገብረሉ ንምግባር እዩ ስለዚህ ጽቡቕ ሰጊውና ኣለና ማለት እዩ
ኣብ ኣገልግሎት መጓዓዝያ ሎሚ ኣብ ኤርትራ ብዘይካ ውሱን ከባቢታት መኪና ዘይተኣትዎ ቦታ የለን መንግስቲ ኤርትራ ኣብ መጓዓዝያ ህዝቢ ካብ ናብ ከም ድላዩ ክንቀሳቀስ መሰል ምዃኑ ይዝኣምን ስለዚ ድማ እዚ ኩሉ ስራሓት ከም ዝማላእ ተገይሩ ሃገራዊ ልምዓታዊ መደባት ንምትግባር መንግስቲ 4 ናይ ልምዓት ግንባራት እዩ መስሪቱ ዝሰርሕ ዘሎ ምብራቃዊ ናይ ልምዓት ግንባር ንሰሜናውን ደቡባውን ዞባታት ዘጠቃልል ማእከላይ ናይ ልምዓት ግንባር ንዞባታት ዓንሰባ ማእከልን ደቡብን ዝጥርንፍ ምዕራባዊ ናይ ልምዓት ግንባር ድማ ንዞባ ጋሽ ባርካን ሰሜናዊ ምዕራብ ኤርትራን ዝጥርንፍ ኮይኑ ተወዲብሎ ኣወፃኢ ዝርከብ ህዝብና ዘይንጸል ክፋል ሕብረተሰብና ስለዝኾነ ድማ ኣብ ዝቕመጠሉ ሃገራት መነባብርኡ ከመሓይሽን መሰላቱ ክረጋገጽን ንሃገሩ ዝገብሮ ኣበርክቶን ወፍርን እውን ኣድማዕነቱን ምዕዛዝ ንናይ ወፃኢ ጉዳያት ዕማማት ዝድርዕ ራብዓይ ናይ ልምዓት ግንባር እዩ ኩሎም ኣብ ናይ ልምዓት ግንባር ዝቕየሱ መደባት ብቕድመ መጽናዕቲ ተሰንዮም እዮም ዝሕንጸጹ ዘለዉ ኩሎም ዝተኣታተው ዘለዉ መደባት ልምዓት ህዝቢ ምእንቲ ክረብሕ ጥራይ እዩ ስለዚ ድማ ልምዓት ክሕሰብ ከሎ እቲ ቀዳማይ ኣብ ግምት ዝኣቱ ነጥቢ ኣብ ነፍሲ ወከፍ ልምዓት ዝሕሰበሉ ቦታ ክንደይ ዝኣክል ህዝቢ ዝረብሕ ነቲ ከባቢ ዘለዎ ኣገዳስነት እዩ ዝሕተት ኣብ መደብ ሃገራዊ ልምዓት ሓደ ካብቶም ቀዳምነት ተዋህቦም ዕማማት ናይ ጽርግያ ልምዓት እዩ ጽርግያ መሰረታዊ እዩ ምክንያቱ ኩሎም ናይ ልምዓት መደባት ብዘይጥጥሕ ጽርግያ ክትግበሩ ስለ ዘይክእሉ ዝርዝራት ናይቶም ተጀሚሮም ዘለውን ብሕጂ ዝጅመሩን ዓበይቲ ጽርግያታት ኣብ ዝቕጽል መደባት ማእዝን ልምዓት ንጽርግያታት ጥራይ ዝሽፍን መደብ ክዳለወሉ ስለ ዝኾነ ኣብኡ ክቐርብ እዩ ኤርትራ ብጂኦፖለቲካዊ አገዳስነትን ንማእከላይ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን ዝራኸብ ቀይሕ ባሕሪ እትውንን ሃገር ብምዃና ምስ ኩለን ጎረባብታ ዝህልዋ ናይ ቁጠባውን ካልእ ዝምድናታትን ኣብ ግምት ዘእተወ ክህልዋ ዝግብኦ ልምዓት አገዳስነቱ ዕዙዝ ብምዃኑ ንወደባት ኤርትራ ብኹልንትንኦም ተወዳደርቲ ንምግባሮምን ነፃ ናይ ንግዲ ዞባ ንምውዳብን ዓብ ስራሕ ተጀሚሩ ዘሎም ወደባት ክሕይላን ምስተናብ ዝኸባቢ ዘለዋ ወደባት ናይ ጎረባብቲ ክወዳደራን ክኽእላ ኣብ መሳለጥያ ዘድሊ ቴክኖሎጂ ኣብቲ ናይ መራገፍን መጽዓንን ቦታ ድማ ዕምቆት ምትእትታው ከድሊ ምዃኑ መንግስቲ ኣሚንሉ ይሰርሓሉ ኣሎ ወደባጽዕ ኣብቲ መራኸብ ዝዕሸጋሉ ሸነኹ ክሳብ 13 ሜትሮ ጥራይ ዕምቆት ስለ ዝጸንሖ እቲ ዝለዓለ ክጽዕኖን ከራግፎን ዝኽእል መጠን ክብደት 35,000 ቶን ጥራይ ይጸኒሑ ነዚ ኣዝዩ ድሩት ጸንሐ ዓቕሚ ወደብ ንምስፋሕን ብውሕዱ ናብ 75,000 ቶን ናይ ምጽዓንን ምርጋፍን ዓቕሚ ምእንቲ ኸጥሪ ኣብ ኮርደኽልያት ንወደብ ዝምቻ ኣቐማምጣ ተጸኒዑ እቲ ዕምቆት ናብ 20 ሜትሮ ገጹ ንምዕማቑ ስራሕ ተጀሚሩሎም ወደብ ዓሰብ እውን ብተመሳሳሊ ካብቲ ናይ ባጽዕ ብዘይፍለ ንጸንሖ ሕጽረታት መሊእካ ተወዳዳርን ስሉጥን ንምግባሩ ስራሓት ተጀማሚሩሎም ካልእ ነዘን ወደባት ንምስፋሕን ኣብ ዝግበር ዘሎ ቃልሲ ንኣገልግሎት ናይ ወደባትን ናይ ተቐማጦን ዝውዕል ናይ ማይ ቀረብ ውሑስ ንምግባር ብዕቱብ ክስርሓሉ ጸኒሑን ኣሎን
أتي 50 مليون متر كيوب ماي كحز عقم زلو بزمناوية قباب تهانيس زلو ديقا قحتلاي نباتو وحس منش ماي كوينو اللوم ودب عسوون بماي وحس نمقبارا درو أب جيبدو كبابي عسب مصنعت توديو أب حتصير مساي كهنز توديو زلو عابي ديقا خنزيو بزي كازي أب كباب باسع تجميرو زلو نصا ناي نقد زوبا سرحات تجميرو اللوم كاب باسع كساب ايربورت أب زلو كبابي تحازيو زلو درو عبيت تكالات دما يهنز اللوم ماي معقاب مس هاجر معقاب زدارغا قداسنت الله نزحق متغبار منግስት ኤርትራ ኣብ መስራሕ ዓበይትን ኣሽቱን ዲጋታት ዝገበሩ ወፍሪ ሎሚ ፍሪ ወኽሕፈስ ንርኢ ኣለና ብዙሓት ዓበይቲ ዲጋታት እዮም ተሃኒጾም ባደሚት ዓልግድር ገርሰት ፋንኮራዊ ፋንኮ ጽሙእ ከርከበት ሎጎ ምስላምን ጋሕቴላይን ገለ ካብቶም ዓበይቲ እዮም ዝኸበርኩም ተዓዘብቲ ንኹሎም ዲጋታት በብሓደ ዝቐርብ መደብ ተዳልዩ ስለዘሎ ንሰፊሕ ዝርዝራቱ ኣብ ዝቕጽል መደባት ማእዝን ልምዓት ተኸታተሉ ኣብቲ ሰለስተ ናይ ልምዓት ግንባራት እቲ ብዙሕ ጉልበትን ገንዘብን ዝፈሶ ዘሎ ናይ ልምዓት ስራሕ ማይን ሓመድን ናይ ምዕቃብ ዕማምዩ ኣፍራይነት መሬት ንምውሓስ ምብሕጓግ ክውገጥ ጥራይ ዘለዎ ምዝላይ ብሓመድ ምዝላይ ብእምኒ ከትርታት ራያታት ምስራሕ ድማ መንግስቲ ውጥናት ኣውፅኡ የዋህደሎ እዚ መዳይዚ ምስቶም ቀዳምነት ተዋሂቦም ተሰሪዖም ዘለው ስራሓት እዩ ምኽንያቱ ሓመድን ማይን ከይተዓቀበ ኣፍራይነት ክሕሰብ ስለዘይከኣል ሰብን ጥሪትን ሕርሻን ንምውሓስ ናይ መሬትን ክሊማን ለውጢ ምውሓስ ነዚ ንምትግባር ድማ ኣብተን 54 ንኡሳን ዞባታት ናይ ዝሃገር ኣብ ነፍሲ ወከፈን ኣበይ ክንደይ እናተባህለ ናይ ማይን ሓመድን ምዕቃብ ስራሓት ንምትግባር መደብ ወፂኡ ይትግበር ኣሎ ርሑቅ ከይከና እዚ ናይ ማይ ሕንዚ ክሪኦ ፀንሓና ካችመንት ማለት እዩ ኣብ ከባቢ በዓል 40 محنዚ ወዘተ ወዘተ ልዕሊ 25 ዝኾኑ ከትረታት ናውቶ ገይሮም ኣትሊስት ነቲ ቦታ ተባሕጊጉ ከይከይድ ንምሕጋዙ ስራሕት ካይዳሉ ከምቲ ወፂ ፀንሐ መደብ ናይት መንግስቲ ድማ ሕጂ ደይኮነ ትማልን በቕቲ ማልን ኣስተፊሉሉ ከይድ ፀንሐ ልምዓታዊ መደባት ከልሎ ምግራብ ዝበሃል ነገራት ከልሎ ናይ ተማሃሮ መደብ ኣሎ ናይ ህዝቢ መደብ ኣሎ ናይ ሰራዊት መደብ ኣሎ ኩሉ ማለት እዩ ስለዚ ልምዓታዊ መደባትና በዚ መንገዲ ዘንገልጾም ንኽእሊና ማለት እዩ سرفنا المعات مدابات ببر استو بملؤ توفيرون تساندون سلازلو أبز قصل مدابات مأذن المعات معالتون نحلوها كقربيو دسعب مدابنا أبديقاتات لوغون مسلامن استخايد وفرن أو تجميرو زلو ناي المعات مداباتن كان أوربو الكمينة مسكلو تسنحب الدهوتاتن اقادان هزبن منقستن إيرتران نزاهاقر نملمع كقبرو تسنحو سعري جينا استور فوقوان تلوو حيال عمام شفينو مهلوهم مفلات جن حجي جزيو